پہلا پھیرا جی آج خوش ہے پھیرا شودری رازق صاحب ٹھیکریاں چک سواری نجوگنا دعا پھیرا شروع جی ماشاءاللہ ਹਾਲੀ ਹੈ ਜੀ ਪਤਵਾਣਾ ਫਿਰ ਜਾਂ ਤੇ ਫਿਰ ਨਹੀਂ ਬਾਹਰ دو گھیرے مکمل تیسرا شروع چودھری مالک ٹھیکری جوڑا چار پھیرے مکمل پنجواں تساں دے سامنے کنگن پیر کو پیا تے کچھ باڑا میں دنا آ رہے ہیں پانچ پھیرے مکمل تے چھواں تساں دے سامنے شابا مانی چودھری رازق صاحب ٹھیکریاں چک سواری نی چوک نہ ستواں پھیرا شروع ماشاء اللہ دانا نشوگل بل ریس پاکستان ستواں پھیرا شروع ہے جی شابا مانی چودھری مالک ٹھیکری انہوں نے ملکی تھی جوڑا شابا شابا بول سو اٹھواں تے آخری چار چھتی ٹھتی کر سی ماشاءاللہ جی